هي آهي اسان جي پڪسي جيڪا هينئر ننڊ ۾ هئي ۽ جيڪا هينئر اٿي آ ۽ هينئر هيء جيڪو اٿڻ جي ڪوشش پئي ڪري، باقاعده هن زوري اٿاريو ويو آ. هن جو هڪڙو گهر به آهي، توهان کي ڏيکاريون؟ اچو. هي هن جو گهر آ، جنهن ۾ هيء ائين وڃي لڪي ويندي آ. هينئر هي پنهنجي گهر ۾ وڃي چڪي آ پڪسي. پڪسي! ۽ هن کي نيڪلس به پاتل آ بلو ڪلر، اوٻاسيون پئي ڏي، اوٻاسيون. باقاعده ۽ هاڻي وري آرس پئي ڀڃي. هل ڀيڻا ننڊ پوري ٿي ڪونه ٿي. اوڪي پڪسي ننڊ پوري ٿي؟ ها ننڊ پوري ٿي؟ اک به هڻندي آ. اک به هڻندي آ. توهان ڏٺو پڪسي جيڪا سا اک به هڻندي آ ۽ هينئر اڃا ننڊ ۾ آ اڃا اوٻاسيون پئي ڏي. وات پٽيو پيو اٿس. ويري گڊ هي هڪڙي ڊاڪٽرياڻي جي پڪسي آ. ٺيڪ آ هاڻي سوچيو هيء بلڪل ٺيڪ آ ويڪسينيشن به هن کي ٿيل آ ڇو جو ڊاڪٽرياڻي جي ٻلي آ وري ڪنداسين هن سان ڪچهري پو ۽ هي ٻلي جيڪا آهي سا آرام جي موڊ ۾ آ اوڪي پڪسي باء باء.